ٻڌائيندا هلون ته ڀيل سجاڳ ڪائونسل پاڪستان اليڪشن 5 سيپٽمبر 2021 جي مرڪزي عهدن تي فارم ڀريندڙ سمورا اميدوار بنا مقابلي جي چونڊجي ويا. جي ناظرين رپورٽ ڄيٺانند مٽراڻي ڀيل مطابق ڀيل سجاڳ ڪائونسل پاڪستان اليڪشن 5 سيپٽمبر 2021 جي مرڪزي عهدن تي فارم ڀريندڙ سمورا اميدوار بنا مقابلي جي چونڊجي ويا جنهن ۾ صدر تنيراج سنگهه ڀيل، سينيئر نائب صدر حڪيم دراوڙ، نائب صدر ارشاد ملٺري ميرواھ، نائب صدر وڪيل ڌرمو خانواڻي، نائب صدر مکي شنڪر لال گهوٽڪي، general secretary doctor Salu Ram Acharani, deputy general secretary Parkhu Mal Mirpurkhas, joint secretary Reomal Khairpur, deputy joint secretary Pahalwan Mehrabpur, information secretary Kanji Ram Khipro, deputy information Tara Chand Ghotki, press secretary Pritam Chetan, finance secretary Krishan Lal Umerkot, office secretary Jethanand Matrani, deputy office secretary Nazir Mal Chondko. انهن سڀني ساٿين کي چونڊجڻ تي واڌايون پيش ڪجن ٿيون.